नन पजामिया दारुल उलूम की खुशहाली दा नन पजामिया दारुल उलूम की खुशहाली दा अल्हम्दुलिल्लाह नन मुदा कुर्रा दस्तर बंदी दा دا نظم جامع دارالعلوم منور سواتا ډالۍ ستاسو تا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار ننشولو دخلو غاپیزانو پاراغاتا وی مسلسل دوکلا کی کڑ ډیر مغناتا نن ورتا میلاو درب دا لوری دا عزت میلاو درب دا لوری دا عزت دیر شو عزت من پدوی دیر شو عزت من پدوی رحمت الہی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا ستاسو تا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار قاری عبید اللہ صف زمونگ خول محتمیم دے لوڑ مقام اللہ ورکڑے سخول عالیم دے دین اسلام خدمت کوي دا حق متکلم دے خدمت کوي دا حق متکلم دے رب دی عمر ورکړي رب دی عمر ورکړي دا د دوی مهنت خواري دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا ستاسو تا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار نن خول شو قاریان مدى تجوید مستفید قاری محمد الیاس اوغم قاری اثر جمشید رب دی منور کی نور علم مزید علم مزید شوللن کامیاب شوللن کامیاب بدا اللہ میرا بانی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا نن پجامع دارالعلوم کی خوشحالی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدا قرہ و دستر بندی دا ستاسو تا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار تجوید سرائز دا قرآن قاری شفیع اللہ کو
قاری محمد سعد هم نن محفوظ کلام الله کو قاری محمد سودیس هم نن په علم زرانا کو اوزلی دل دوینن دایلو یا کامیابی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا نن پا جامع دارالعلوم کی خوشحالی دا نن پا جامع دارالعلوم کی خوشحالی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا ستاسو دا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار نن کړلو قاری زغیب الله زړه خپل آباد شولو نن پورا د قاری عباد الله دزرا مراد هم ورکو محمد شیستنن مبارک باد ما مزهاری زکنن اشعارو کی کرل یاد ما مبارکی کی ورتا کڑی شاعری دا ما مبارکی کی ورتا کڑی شاعری دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا نن پا جامع دارالعلوم کی خوشحالی دا نن پا جامع دارالعلوم کی خوشحالی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا الحمدللہ نن مدہ قرہ و دستر بندی دا ستاسو دا دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دستر مبارک تاسو تا بار بار مبارک تاسو تا بار بار دا تبریکی نظم دا جامع دارالعلوم سوات منگلور تجوید پوزلاو تا پدیر مینا ڈالی چی کلام او آواز دا اصغر علی مظہری والسلام